ن٘ا کھسمن یود لُوسے دخسن ژھیرے جول لے چُولی مِندوق۔ فہ یُول نہ بر بیاسے سنِنگ کُن ژھیرے شل لے چُولی مِندوق۔ چُولی مِندوق، چُولی مِندوق، یُولی یسید چُولی مِندوق۔ سکت نہ ن٘وزِن پروگرام سکرچن۔ گنگچھہ سکرچن ٹی وی یتی خدمت لہ ن٘ا اِن زاہد سوغا تو دِرِنگ یتی خدمت لہ اتی رنگ یُول بلتستان ژامژے رگشے یود زیربا بلتستان نُو دی وخ پو غبیار وخ پو تھونے تبتھو بیُونگسے یُورمہ رنسید۔ یدانگ لہ دِرِنگ ن٘یا سی بلتستان نہ سن٘ونپو سونگس یود ن٘ئی دی اوقپو یودپا یودپی ن٘ئی تھونگما یودپا یودپی دی جِنگ کُن۔ سن٘ونپو سونگسے زیرے جُو بلتی سن٘ونپو بینگیس فچخ فا نہ ژوخ ونا ن٘ئی کن ڈر پو لہ قسم بہ قسم چُولی مِندوق کُن یسے ربلنگ سونگسے یود۔ بالخصوص اتی رنگ یُول نہ فیرول بلتستان نہ فیرول یود کھن کُن لہ ن٘یا سی دی پروگرام پو بین یودپِن چا زیربا نہ دی پروگرام پو یدانگ لہ اتی رنگ یُول بلتستان ژامژے رگشے یود زو لہ اتی رنگ یُول بلتستانی اِتو اونگما لہ اتی رنگ یُول بلتستانی دے رگشہ یُول سکھیاد پو ہمیشہ زِن زِن پہ زِن زِن سوسے یُول خسمسے یدانگ لہ اِتو کھٹپا لہ ونہ چُولی مِندوق غبیار اونگسے چُولی مِندوق بلتی یُول لہ یسے غبیار اونگمی رگان٘و رگسکدی بزوے کھہ ن٘دانگ لہ تھونسید۔ نمرو سی جُوکس، نمرو سی ہسکے نِ٘ین غبیل پو رگسکدی بزوے کھہ فوقس۔ غبیار وخ پو لہ سکت زیرس، رگُون وخ پو لہ سونگ زیرس۔ سن٘و ہرژی بُوگا کُن سینگ نُو گُلے دوسے ستروق لوقسے یُورمہ رنتھو سونگسید۔ اتی ہرکستونگ لہ یودپی سپنگ کُن۔ کھے بلتھول کھُورے یودپی لگونگ، خنم لہ کاوے سے یودپی برق کُن، کھسری خیورنگ دشتے چھُومِک کُن۔ ژامژے رگشے اتی رنگ یُول یود زیربو۔ ہرمایونی پیرو پیا پیرو دے رگشہ سکت پو گیوخسپی تھسا نہ۔ سن٘ونپو لون٘ون٘ی بری نُو ژھیرن کُن گیوخسپی تھسنگ رنما چِک۔ سنِنگ کھیر سکدی کھہ ربقسے بو سُوکپا شخ نارے دُونژھرِنگ نُو۔ یرمو شونگ۔ یانگ بلتستان نہ فیرول یود، یانگ عربی یود، یانگ تُرتُک چقسی کلگی لداخی یود، یانگ امریکی یود، یانگ جاپانی یود، یانگ دنیا رگیستی دین یود۔ اما زیربا نہ دی رگشہ رنگ یُول چی، دی رگشہ بلتی یُول چی ن٘دانگ لہ خدا سی مِنے یودپِن۔ دی رگشہ رنگ یُولی، دی رگشہ سونگفا یودپی وخ پو یانگ نہ ن٘ی کھہ کھق اِن۔ یانگ نہ ن٘ا سی دی رنگ یُولی رگشہ یُول پو دنیا لہ ن٘وزِن مِنما گوسپِن۔ چا زیربا نہ دنیا رگیستی دینُو دی یُول پو ن٘ون نارے بیل لہ دنیائی اونگما یودپی دے می گنگمہ ن٘تی یُول لہ اونگسے ن٘تی یُول پو ژامژے ترقی گوید، ن٘تی یُول پو دنیا لہ ن٘وزِن گوید۔ گوانہ یدانگ لہ ن٘ا سی چُولی مِندوقی کھہ رگان٘و ژھنگمہ کھِری مِنگ تخسی کھہ تھول لے چُولی مِندوق۔ مہ یُول نہ بر بیاسے سنِنگ کُن ژھیرے شل لے چُولی مِندوق۔ مہ یُول مہ سنِنگ یودپی کھہ فونُن۔ چُولی مِندوق یسید اتی رنگ یُول لہ لو 15 لہ ن٘یا دِرِنگ بلتستانی تھونے دی رگشہ مِندوق کُن ن٘یا سی فیونگین یودپِن۔ یدانگ لہ ن٘یا سی ہلتارین یود۔ گوانہ ن٘ئی کیمرہ مین زیرے جُو یدانگ لہ دی کن ڈر پو سن٘ونپو نہ دریسے چُولی مِندوق کُن چی یدانگ ہلتوس ژامژے رگشے زیربو۔ ونہ یرمو شونگ دیو اِن جُو چُولی مِندوق ژامژے رگشے زیربو۔ کارفو کھے بلی دان٘ا نہ ژوخپو سونگسے۔ کارفو کارفو سونگسے۔ دی جونگ لہ ن٘ئی خین فیوق لہ ینگ ہلتس نہ سُو رنگ پو مرفو سونگسے۔ سُو سن٘ونپو سونگسے۔ سن٘و ہرژی سینگ نہ بیُونگسے۔ اتی رنگ یُولی دے رگشہ یُول پو ژامژے رگشہ سونگسید۔ ینگ ہلتوس بلبِس کُن ژھرمون٘ی سُو سی کالوق تان٘ین، سُو سی دیہی کھہ زوے کھہ لوق چغین، ونہ جق نمزہ وخ پو اتی رنگ یُول بلتستان رگشے یودپو یدانگ لہ ن٘وزِن مِنما لہ۔ دِرِنگ بلتستانِنگ نُو چُولی مِندوق نہ، کُشُو مِندوق نہ، سرژِنگی مِندوق گنگمہ بلتستانی یسے ژامژے رگشے وے یُول پو۔ دُونمی وخ سی اتا اپون٘ی کھونگ دنیائی گار رگیسی چِگِنگ کھونگ سونگ نارے دے اتا اپونگ غبیار پو تھونما نہ اتی رنگ یُول بلتستان لہ لوقسے اونگما اِنسُوک، چا اونگما اِنسُوک زیربا نہ کھونگ لہ خسم اِنسُوک ہائی لے رنگ یُول بلتستانی نُو غبیار اونگفِن۔ ترود فوقفِن۔ دے رنگ یُول بلتستانی لگون٘ی کھہ ن٘یا گوین۔ دے بلتستانی یُولی بروق کُن لہ ن٘یا گوین۔ بانگ نور کُن بجونِنگ کھیربی دے رگان٘و تھونگسے اتا اپونگ ہندوستان ژوخ ملژھونی کنا، کشمیر ژوخ ملژھونی کنا، ڈیرادون، منصوری، نینیتال، دی علاقونگ نہ کھونگ بلتستانی لوقسے اونگما اِنپا، چا اونگما اِنپا، یا رگشہ رنگ یُول پو لہ ہلتا نہ رنگ یُول ن٘ی بلتستان ژامژے رگشے یودپِن۔ اتی رنگ یُولی ویڈیو یدانگ لہ پسند اونگنا۔ ن٘یا سی یدانگ لہ اتی رنگ یُول تنمین۔ یتی کھہ کھرقین یدانگ ن٘ئی ویڈیو شیئر بیو، ن٘ئی چینل کُن سبسکرائب بیو۔ یا جُو خدائی فخرینگ۔ ن٘ا لیمبو یودپِن اے کے خان، ن٘ئی کیمرہ مین پو اِن جُو سکرچن، گانچھے سکرچن نیوز۔ یا جُو خدائی فخرینگ۔